الشاكرين. والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى صلى محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم عزیز برادران اسلام، الله رب العزت جي ڪرم ۽ برڪت واري ڪتاب قرآن مجيد سورة احزاب مان چند آيات توهان جي سامهون تلاوت ڪيون آهن. دعا هي ته الله رب العزت جميع مسلمان مردن ۽ عورتن، جوانن ۽ پوڙهن کي الله پاڪ قرآن مجيد جي ٻڌڻ کان بعد صحيح عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. ماشاء الله گهڻي عرصي کان پوء ان سامي جي جماعت سان ملاقات جي سعادت نصيب ٿي آهي. ڪنهن بهاني سان دعا هي ته الله پاڪ توهان اسان سڀني جي دل جي اندر اخلاص الله پاڪ پيدا فرمائي. ڇو ته سارو دارومدار نيت تي آهي. انما الاعمال بالنيات. فرمايو محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم ته توهان جي زندگي، توهان جي عملن جو سارو دارومدار نيت تي آهي. ان الله لا ينظر الي صورڪم واموالڪم ولڪن ينظر الي قلوبڪم واعمالڪم او ڪما قال النبي صلي الله عليه وسلم. فرمايو محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم ته الله نه ٿو ڏسي توهان جي صورت ۽ توهان جي مالن کي. الله جي نظر توهان جي صورت تي ناهي، توهان جي ملڪ جائداد تي ناهي، ڇو ته تصوير بڻائڻ واري به اها ذات آهي، هو ڪنهن کي سهڻو ڪري پيدا ڪري، ڪنهن کي ڪوجهو ڪري پيدا ڪري، ڪنهن کي گورو ڀورو ڪري پيدا ڪري، ڪنهن کي سانورو ڪري پيدا ڪري، ڪاريگر پاڻ آهي نه. فرمايو رسول ڪريم صلي الله عليه وسلم، الله جي نظر توهان جي صورتن تي ناهي، نه توهان جي ملڪيتن تي آ، الله جي نظر توهان جي دل جي مٿو آ. جيڪڏهن صورت تي نظر هجي ها ته ابو لهب جهڙو سهڻو ته هو ڪونه، ابو لهب معنيٰ ان جي منهن مان باهه جا شعلا نڪرندا ها. ته پوء جيڪڏهن صورت تي الله راضي ٿئي ها ته ابو لهب کان ٿئي ها. جيڪڏهن دولت تي راضي ٿئي ها ته قارون، شداد، فرعون، هامان، ابوجهل تي، پر نه نه. جڏهن دل جي اندر صفائي ناهي ته پوء حسن به ڪم نه آيو. دل جي اندر جيڪا آهي اها الله جي رضا ناهي، دل ۾ ناهي صفائي ته پوء الله جي رضا به نه ٿي ملي. جيڪڏهن دل جي اندر صفائي آ ۽ دل صاف آ ته پوء بلال جهڙو حبشي آ، گهمي زمين تي پر محمد جتي جا آواز عرش تي ٻڌي آ. ۽ فرمايو محبوب مصطفيٰ صلعم بلال قيامت جي ڏهاڙي. جنت جي در تي مان محمد عربي کان به تون پهچندين. آء بلال حبشي غلام آ. عرض ڪيائين، الله جا رسول هي ڪيئن؟ سائين جن فرمايو ته سارا نبي جنت جي در تي ايندا، پر جنت جو در ڪونه کلندو. آدم عليه السلام کان وٺي عيسيٰ روح الله تائين سڀ نبي ايندا، جنت جا داروغا جنت جا در نه کوليندا، جيستاڻي مان محمد عربي نه ايندس تيستاڻي جنت جو در نه کلندو. سائين ڪريم صاحب فرمايو، الله پاڪ نوراني سواري ڏيندو، ان تي مان مصطفيٰ صلي الله عليه وسلم کي الله پاڪ حڪم ڪندو مان سوار ٿيندس. سائين جن فرمايو، بلال ان سواري تي سوار مان محمد ٿيندس، ان سواري جي واڳ رب تو بلال جي هٿ ۾ ڏيندو. اهو ڇا آهي؟ سارو دارو مدار انهيء تي. تمام مختصر. الله رب ذوالجلال قرآن مجيد جي اندر جيڪو حڪم ڪيو آهي سارو ايمان وارن جو حڪم ٿيندو آهي. منهنجي پيغمبر صلي الله عليه وسلم فرمايو ته قيامت جي ڏهاڙي منهنجي امت مان 70,000 بغير حساب ڪتاب جنت داخل ٿيندا. وري اهي سفارش ڪندا، وري انهي 70,000 جا ٻيا 70,000، ٻيا 70,000، ٻيا 70,000. حضرت عڪاشة رضي الله تعالٰي عنه پري ويٺو، غربت هئي، مسڪيني هئي، چادر هڪڙي پاتل هئي، سا به ايڏي ڪانه هئي، هيئن هن ڪلهن تان رکيل هئي، هيٺ هئي، مٿي تي به چادر مٿي پئي ٿئي. جڏهن حضرت عڪاشة رضي الله تعالٰي عنه جي ڪن تي آواز پهتو ته اتان اٿي نوڙي عرض ٿو ڪري، الله جا رسول منهنجي لاء دعا گهرو ته الله مان مسڪين کي گناهن مان ڪڍي ڇڏي. سائين جن فرمايو، تون ٿي وئي. وري ٻيو عنصر ڏٺو، سائين جن فرمايو، هڪ جڳهه جيڪا بچي وئي، اهو ڇا هو؟ سارو دار مدار نيت. ته مان عرض ڪيو ته الله رب ذوالجلال قرآن مجيد جي اندر جيڪو حڪم ڪيو آهي نيڪي جو، ايمان وارو پنهنجي ربوبيت جي مڃڻ جو حڪم ساري انسان کي ڪيو، پنهنجي خالقيت جي مڃڻ جو حڪم ساري انسان کي، پنهنجي وحدانيت جي حڪم مڃڻ جي لاء ساري انسان جو حڪم آهي. ڪاٺين جي پوڄارين کي، بتن جي پوڄارين کي، باهه جي پوڄارين کي، سج چنڊ جي پوڄارين کي، يا ايها الناس، سڀني کي سڏي، سڀني کي سڏي. ڇو؟ الله پاڪ پوري انسانيت کي سمجهائي ٿو ته توهان سڀن جو خالق ٻيو ڪونهي، مان اڪيلو آهيان. توهان سڀن جو مالڪ ٻيو ڪونهي، مان آهيان. توهان سڀن جو رازق ٻيو ڪير نه آهي، مان آهيان. توهان سڀن جو معبود حاجت روا مان ئي آهيان، ٻيو ڪير نه آهي. الله پاڪ پنهنجي ربوبيت جي لاء پوري انسان کي سڏيو، پر جتي الله پاڪ نيڪي جو امر ڪيو اتي ايمان وارن کي سڏي ٿو. نماز جو حڪم ايمان وارن جي لاء، روزي جو حڪم ايمان وارن جي لاء، حج جو حڪم ايمان وارن جي لاء، زڪوات جو حڪم ايمان وارن، جهاد جو حڪم ايمان وارن جي لاء. رب ذوالجلال قرآن جي اندر ايمان وارن کي سڏي فرمائي ٿو، يا ايها الذين آمنوا قوا انفسڪم واهليڪم نارا. ڇو ته جنهن ڪفر ڪيو، انڪار ڪيو، اهو ته به جهنم جو ٻارڻ آ، جنهن انڪار ڪيو اهو جهنمي آ. الله فرمائي، ايمان وارا، تو جڏهن اقرار ڪيو آ منهنجي ربوبيت جو، تو اقرار ڪيو آ منهنجي حبيب محمد عربي جي نبوت جو، تو اقرار ڪيو ته سارا الله جا نبي سچا، تو اقرار ڪيو ته موت کان بعد زنده به ٿيندس، تو اقرار ڪيو ته قيامت جو ڏهاڙو به آ، حساب ڪتاب به ٿيندو. الله پاڪ فرمايو، اقرار ڪرڻ کان پوء ايمان وارا پنهنجي جان کي به جهنم جي باهه کان بچائجانء، پنهنجي اهل عيال ڪٽنب کي به جهنم جي باهه کان بچائجانء. هتي سڏ الله پاڪ ايمان وارن کي ڪيو. رب ذوالجلال قرآن مجيد جي اندر ايمان وارن کي سڏي فرمائي ٿو، يا ايها الذين آمنوا اتقوا الله، او ايمان وارو ڊڄو الله کان، ڊڄو مان الله کان، ڇو ته توهان اقرار ڪيو ته اسان جو خالق به الله، اسان جو مالڪ به الله، اسان جو رازق به الله، اسان جو معبود به الله، هر جڳهه تي موجود به الله جي ذات آ. عرش غيبي الله جي ذات آ. الله پاڻ فرمايو، جڏهن اقرار ٿو ڪري پوء هر جڳهه تي تصور ڪجانء ته جاتي مان آهيان تاتي منهنجو الله مان سان گڏ آ. جيڪو عمل ڪيان ٿو، جيڪو ڪم ڪيان ٿو، رب ڏسي ٿو. الله فرمايو، ٻي جاء تي قرآن مجيد جا تسلي ڪري فرمايو، يا ايها الذين آمنوا لا تلهڪم اموالڪم ولا اولادڪم عن ذڪر الله. او ايمان وارو خبردار، خبردار متان دنيا دولت، متان توهان کي اولاد، دنيا جي زينت توهان کي متان منهنجي ذڪر کان موڙائي، متان منهنجي حڪم کان موڙائي. خبردار الله پاڪ ايمان وارن کي سڏي ڪري ٻي جاء تي رب ذوالجلال ٿو فرمائي، يا ايها الذين آمنوا توبوا الي الله توبة نصوحا. او ايمان وارؤ، توهان کان غلطي ٿي وئي، توهان کان گناهه ٿي ويا، توهان کان قصور ٿي ويا، الله فرمائي اچو منهنجي در تي سچي توبه ڪيو، مان رب معاف ڪري ڇڏيان. الله فرمائي توبوا الي الله توبة نصوحا، معنيٰ وري انهي گناهه جو تصور نه ڪجان. الله ايڏو ارحم الراحمين آ، توبه ڪئي، غلطي ٿي وئي وري موٽي آيو وري معاف ٿو ڪري، غلطي ٿي وئي وري موٽي آيو معاف ٿو ڪري. الله پاڪ فرمايو، منهنجا ٻانها منهنجي در تي اچي سچي توبه ڪرڻ تنهنجو ڪم آ، سڀ گناهه معاف ڪرڻ منهنجو ڪم آ. سائين ڪاٿي لکيل آ؟ فرمائي ٿو عسيٰ ربڪم ان يڪفر عنڪم سيئاتڪم، سچي توبه تون ڪر سڀ ڪجهه معاف مان ڪندومانء. سائين معاف ڪري پوء ڇا ڏيندين؟ وقت ڪونهي مختصر. فرمائي ٿو ويدخلڪم جنات تجري من تحتها الانهار. ياد رکو مذهب اسلام ئي آهي جو پوري انسانيت کي مايوس نه ٿو ڪري. مذهب اسلام، ان دين عند الله الاسلام، پوري انسانيت کي مايوس نه ٿو ڪري. جيڪڏهن نيڪوڪار آ ته ان کي جنت جي بشارت آ، جي گنهگار آ ته ان کي بهشت جي بشارت آ. بهشت جي بشارت آ ته موٽي آ. الله پاڪ فرمايو ويدخلڪم جنات تجري من تحتها الانهار. جڏهن منهنجي در تي ايندين مان کان معافي گهرندين، مان معاف ڪندومانء ته توکي بدلي ۾ جنت ڏيندومانء. نعم البدل توکي جنت ملندو، جنهن جنت جي هيٺان نهريون جاري هونديون، جنهن جنت جي هيٺان کير جون نهريون، ماکين جون نهريون، شرابا طهورا جون نهريون. الله پاڪ فرمايو يوم لا يخزي الله النبي. الله فرمايو منهنجا حبيب ان ڏهاڙي جيڪو سخت ڏهاڙو آ، جاتي سارا نبي به نفسي نفسي ڪندا، جاتي ولا تخزني الي يوم يبعثون، جاتي ابراهيم عليه السلام عرض ٿو ڪري منهنجا الله قيامت جي ڏهاڙي ڪٽ کڻڻ خليل الله، الله جو دوست آ. الله پاڪ پاڻ ٿو فرمائي منهنجا حبيب ان ڏهاڙي تو محمد عربي کي ڪائي تڪليف نه ملندي. دنيا جي اندر ته تڪليف مليون دين خاطر، پٿر به لڳا، خون به اڙو، ڏند مبارڪ شهيد ٿيو. الله اڪبر. منهنجي پيغمبر صلي الله عليه وسلم احد جي ميدان ۾ پٿر لڳو، زرهه جي ڪڙي اندر گهسي وئي. صحابه ڪرام ڪوشش ڪئي ته نه ڪئي. هڪ صحابي چڪ وجهي ڇڪيو، خون محبوب مصطفيٰ جو نبوت واري چهري مان گلاب جي گلن وانگر ائين ٽميو. صحابه پريشان ٿيا، پاڻ فرمايو، او منهنجا صحابيو، غلامؤ، هي ته هڪڙي زرهه منهنجي جسم اندر گهسي آ، پر پوري جسم ۾ منهنجي ۾ تير لڳي وڃن ته به مان محمد رب جو پيغام پهچائيندس. هي دنيا جي تڪليف ته آ، پر رب ذوالجلال فرمايو، منهنجا حبيب توکي ته تڪليف نه ڏيندس پر والذين آمنوا معه، او منهنجا حبيب جيڪي تنهنجي ڪڍ لڳا، جن مان الله جي حڪم کي مڃيو، تو رسول کي سچو نبي ڪري مڃيو، او منهنجا حبيب جيڪي تنهنجا تابعدار ٿيا، نه توکي تڪليف نه انهن کي تڪليف. والذين آمنوا معه، مهرباني ڪهڙي ٿيندي؟ نورهم يسعي بين ايديهم وبايمانهم، الله پاڪ فرمائي ته مان انهن جي مٿان اها مهرباني ڪندس، اهي جيڪا به دنيا جي زندگي ۾ نيڪي جو ڪم ڪندا، جيڪو دنيا جي زندگي ۾ سهڻو عمل ڪندا، جيڪو دنيا جي زندگي ۾ سهڻا ڪم ڪندا، انهن کي مان رب ذوالجلال قيامت جي ڏهاڙي نوراني صورت ڏيندس. جاتي ڪا بتي نه هوندي، جاتي لائٽ نه هوندي، جاتي بجلي نه هوندي، جاتي ڪا شيء نه هوندي، جاتي انهن جي اونداهي هوندي. فرمايو محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم، هر انسان کي پل صراط تي ٽپڻو پوندو، اتي 29 جي اونداهي کان وڌيڪ اونداهي، وار کان سنهي، تلوار کان تکي، هيٺون جهنم جي باهه ٻرندڙ هوندي، مٿان پل صراط آ. الله فرمائي، منهنجا حبيب، اتي مان تنهنجي تابعدارن کي، اتي تنهنجي پروانن کي، اتي تنهنجي عاشقن کي تڪليف ڪونه ڏيندس. انهن جي نيڪين کي مان چئني طرفن کان گولا بڻائي روشنائي ڏيندس. نورهم، نورهم، الله پاڪ فرمائي، انهن کي نوراني صورت ملندي. هتي نماز کي صورت آهي غلط، روزي کي، حج کي، تڏهن اچي ٿو ته دنيا جي اندر عمل اڳ مان نيت ڪونهي، ڇو ته نيت مخفي آهي، دل جي راز کي الله کان سواء ٻيو ڪوئي نٿو ڄاڻي. منهنجي دل ۾ ڇا آهي توهان مان ڪنهن کي پتو ڪونهي، توهان جي دل ۾ ڇا آهي ڪنهن کي پتو ڪونهي، الله ڄاڻي ٿو. اچي ٿو فرمائي ته دنيا جي اندر عمل اڳ مان نيت پوئتي آ، قيامت جي ڏهاڙي نيت اڳ مان هوندي، عمل پوئتي هوندو. قيامت جي ڏهاڙي نيت اڳ ۾ عمل پوئتي، معنيٰ جيڏي نيت صاف اوڏو عمل مقبول، جيڏي نيت صاف اوڏو عمل مقبول. اچي ٿو ته الله پاڪ انهن جي نمازن کي، انهن جي روزن کي، انهن جي حج کي، انهن جي زڪواتن کي، انهن جي خيراتن کي نور يسعي بين ايديهم وبايمانهم، اڳيون به نوراني صورت، پويان به نوراني صورت، کٻي به نوراني صورت، سڄي به نوراني صورت. اهي جڏهن ان پرسراهه تي قدم رکندا روايت جي اندر اچي ٿو، انهن جي نيڪين جو اهڙو ته نور هوندو جو جهنم جي باهه وسامي هيٺ ڪري پوندي. هونء ته تڪاد تميز من الغيظ، ان مان ٿڪا پيا نڪرندا، الا پيا نڪرندا، اها جهنم جي باهه هيٺ ڪري ڪري آواز ڪندي، رو رو يا مؤمن ليطفئوا ناري، رو رو يا مؤمن. ڪير؟ ڪنهن کي حڪم آ؟ ايمان واري کي. او مؤمن، او ايمان وارا، او الله جي حڪمن کي مڃڻ وارا، رسول جي تابعداري ڪرڻ وارا، منهنجي مٿان جلدي گذر ڪر. روح روح يا مؤمن ليطفئوا ناري، سعودي عرب ۾ چوندو آهي روح روح، جلدي گذر ڪري وڃ منهنجي مٿان، جو تنهنجي نيڪين وارو نور منهنجي جهنم جي باهه کي وسائي ٿو. الله پاڪ فرمائي جڏهن ان کي مان اهو عطا ڪندس، الله پاڪ فرمائي ته اهي منهنجا ٻانها اتي مان کي سڏيندا، يقولون ربنا ربنا ربنا، ڪنهن کي؟ ڳالهايو ڳالهايو، دنيا ۾ مشڪل ۾ ڪنهن کي سڏجي؟ بيماري ۾ ڪنهن کي پڪارجي؟ تڪليف اچي ڪنهن کي سڏجي؟ الله فرمائي منهنجا ٻانها مان کي سڏي. عرض ڪنداسين ڇا؟ اتمم لنا نورنا واغفر لنا، او جهان جا پاليندڙ الله، او اسان جا خالق مالڪ الله، او معبود حاجت روا مشڪل ڪشا الله، هي جيڪو پنهنجي مهرباني سان نور عطا ڪيو آ تنهن بخشي ڏجان. ڇو ته منهنجا الله ڏيڻ تي به تون قادر آن ته وٺڻ تي به قادر آن. آهي يا نه؟ ڏيڻ تي قادر آ ته کسڻ تي به قادر آ. واغفر لنا الله تون ڏيڻ تي به قادر آن ته وٺڻ تي به قادر آن ۽ بخشي ڏجانء جو هر شيء جي مٿان تنهنجي قدرت آ. تو پنهنجي مهرباني ڪئي آ. آباد جي دعا ته ڪيو منهنجا ٻانهو غلطي نه ڪيو. عارضي زندگي به تمام الله جي حڪمن تي هلي آيو. عارضي زندگي توهان جيڪا ان کي توهان سائين سهڻي نموني سان جيڪو آهي سو استعمال ڪيو. عارضي زندگي ۾ توهان منهنجي حبيب محمد جا تابعدار بنجي آيو. هي ابدي زندگي مان الله توهان کي عطا ڪئي آ. ڳڻتي نه ڪيو عارضي طور نور ته مليل توهان کي ڪونهي ڪو. اهو نور توهان سان جنت تائين به آ پر جنت به نور رهندو. تڏهن رب ذوالجلال قرآن جي اندر سڏي فرمائي ٿو، آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. اهو حڪم ايمان واري کي ڪافر جي ڪري فريب ڪوڙ ڳالهائي، اکو ڳالهائي، غير مسلم جي ڪري ڌوڪو ڪري ٿو وڃي ڪري، پر ڪلمي واري کي ڌوڪو ڪرڻو ناهي. ڪلمي واري کي ڪوڙ ڳالهائڻو ناهي. الله پاڪ ايمان واري کي سڏي فرمائي ٿو ايمان وارو ڊڄو الله کان، ڳالهايو ته سچ ڳالهايو، ڳالهايو ته الله اڪبر. اسٽيج تي ڪوڙ ٿا هڻن اهي ماڻهو جيڪي استغفر الله معاذ الله استغفر الله معاذ الله. ته بابا هتي به وڃ بزرگ کي، هتي وڃ تنهنجي مراد پوري ٿيندي، حاجت رواء ٿيندي، توکي پٽ ملندو. اهو ڪيڏو ڪوڙ آ، قرآن جو صاف انڪار آ. الله پاڪ فرمائي ٿو ڊڄو مان الله کان، ڳالهايو ته سچ ڳالهايو، ڇو ته سچ ڳالهائڻ جو ڏاڍو نفعو آ. سچ ڳالهائڻ جو نفعو آ. منهنجي پياري پيغمبر صاحب هڪ ماڻهو آيو، بس مان عرض ٿو ڪيان، هڪڙو آيو سچ جي نتيجو رزلٽ آ. عرض ڪيائين سائين مان اسلام قبول ڪيان، مسلمان ٿيان، پر مان ۾ هڪڙا اهڙا گناهه آهن جيڪي مان ڇڏي نه ٿو سگهان، منهنجا عضوا بڻجي ويا. پاڻ فرمايو ٻڌاء ڇا آهي؟ جنهن هڪ ته مان ڪوڙ کان سواء مون کي ٻي سرندي نه آهي، ڪوڙ ضرور هڻندو آهيان، ڪوڙ کان سواء منهنجي سرندي ڪانه. سائين جن فرمايو ٻيو جنهن کي شراب جو عادي، ٽيون پرائي مال. رسم چوري ڪرڻ، چوٿون استغفر الله معاذ الله مون کي غلط ڪم جي عادت آهي. سمجهي ويا هوندؤ ڇو ته مان لفظن ڍڪيان ٿو ٿا زنا. سائين اهي چار وڏا گناهه آهن، اهي مان ڇڏي ئي نٿو سگهان، منهنجا عضوا آهن. سائين جن فرمايو ها مان توکي جيئن چوان تئين ڪندين، چيس حڪم ڪيو. جنهن هڪڙو تون ڇڏ ٻيا گناهه پاڻهي ڇڏي. چيس حڪم ڪيو واعدو آ ڇڏيندس پر مين ڪوڙ نه ڳالهاء بل ٻيا گناهه پاڻهي ڇڏي. اچي ٿو رواج اندر جڏهن شراب واري جڳهه تي آيو ڏٺي ته بوتلان ڀريون پيون آهن. چئي مان آقا نبين جي نبي سان واعدو ڪري آيو آهيان جي پيئندس سڀاڻي پڇا ٿئي چوان ڪونه پيتو اٿم ته ڪوڙ ٿي پيو. جي چوندس ته سائين پيتو اٿم ته حد لڳندي. هاڻي وعدو ڪريان ته ڪوڙ نه ڳالهائيندس، اهو ڇڏي. ڪجهه عرصي کان پوء استغفر الله معاذ الله گناهه واري جڳهه تي ويو. اتي سوچيائين ته جيڪڏهن مان ڪيان گناهه ۽ مان چوان سائين مان نه ڪيو آ ته ڪوڙ ٿي پوندو، وعدو ڪريان ته ڪوڙ نه ڳالهائيندس. جي چوندس مون کان ٿي وئي غلطي ته حد لڳندي، اهو گناهه ڇڏي. چوري وارو گناهه ڇڏي. ڪجهه ڏينهن کان پوء آقا جي درٻار اچي فرمائي ٿو، سهڻا تو جهڙو قائد نه اڄ تڪ مليو آهي نه قيامت تائين ملندو، جو هڪڙي ڳالهه ٻڌائڻ جي ڪري منهنجا سارا گناهه پاڻهي ڇڏائجي ويا. آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. فائدو ڇا ٿيندو؟ يصلح لڪم اعمالڪم، سچ ڳالهائيندين نيڪيون وڌندين، سچ ڳالهائيندين نيڪيون وڌندين. ويغفر لڪم ذنوبڪم، سچ ڳالهائڻ سان تنهنجا گناهه معاف ٿيندا، نيڪيون وڌنديون، گناهه معاف ٿيندا. ومن يطع الله ورسوله، الله فرمايو مان الله ۽ منهنجي رسول جي حڪم کي مڃيو، مان الله جي حڪم کي مڃيو، منهنجي رسول جي اطاعت ڪيو، فقد فاز فوزا عظيما، پوء بيشڪ توهان ڪامياب ٿي ويندؤ. دعا آهي الله پاڪ توهان اسان کي قرآن مجيد جي ٻڌڻ سان ٻڌڻ جي توفيق عطا فرمائي. وقت ناهي، وقت جي تقاضا هوندي ته انشاء الله ڪڏهن. 10 ڇو ته سائين درود شريف پڙهو. جيڪي مان آيتون پڙهيون ان جو تفسير خلاصو ائين. رب ذوالجلال فرمائي يا ايها الذين آمنوا اذكروا الله ذڪرا ڪثيرا. الله فرمائي ايمان وارو ايمان وارو ايمان وارو گهڻو ياد ڪيو مان الله کي. هر وقت اٿڻ ۾ ويهڻ ۾ کائڻ ۾ پيئڻ ۾ تندرستي ۾ بيماريء ۾ خوشيء ۾ غمي ۾. الله پاڪ فرمائي ايمان وارو مان الله کي گهڻو ياد ڪيو مان الله جو ذڪر ڪيو. وسبحوا ڇو ته توهان جو خالق به مان توهان جو مالڪ به مان توهان جو رازق معبود حاجت روا مشڪل ڪشا به مان الله. الله فرمائي وسبحوا بڪرة واصيلا. الله فرمائي شام صبح مان الله جي وڏائي بيان ڪر، شام صبح مان الله جي پاڪائي بيان ڪر، شام صبح مان مفصل لکيو آ ته پنج وقت نماز آ، پنج وقت واقم الصلاة طرفي النهار وزلفا من الليل. قائم ڪيو نماز کي صبح کان وٺي شام تائين. پنج وقت نماز مفصل لکيو آ ته شام صبح جي پاڪائي وڏائي مان اهو بيان آ ته جڏهن ٻانهو صبح جو اٿي ڪري الله جو حمد ڪندو آ ته سڄو ڏينهن الله پاڪ جي ٻانهي جي نيڪي ۾ وکرائجي. رات جو جيڪڏهن نماز پڙهي، عشاء جي ذڪر اذڪار ڪري درود پاڪ پڙهي سمهي ٿو پوي. الله پاڪ فرمائي ٿو ملائڪؤ! ان منهنجي ٻانهي ترجم لکو جنهن آڌي رات تي بيهي مان الله جي عبادت ڪئي. فرضي عبادت ادا ڪري ذڪر اذڪار ڪري جڏهن صبح جي اذان ٿئي ٿي الصلوة خير من النوم الصلوة خير من النوم. او سڄي رات بستري تي سمهڻ وارا، نرم بستري تي آرام ڪرڻ وارا، نه توکي پيٽ ۾ درد الله ڏنو، جي درد هوندئي ها ته ننڊ ڪانه ٿئي ها، رڳو ڏند هڪڙي ۾ سور پوي ها ته ننڊ ڪانه اچي ها، ڪن ۾ درد ٿئي ها ته ننڊ ڪانه اچي ها، اک ۾ درد ٿئي ها ته ننڊ ڪانه اچي ها، جنهن رب توکي سڪون سان سڄي رات ننڊ ڪرائي ها، هاڻي بستري کي ڇڏ، ان ننڊ کان تنهنجي لاء نماز ڀلي آهي. جڏهن ٻانهي جي ڪن تي آواز پهچي ٿو، مرد اٿو تياري ڪئي مسجد ڏي وڃان، الله جو فرض ادا ڪيان، الله جي تسبيح بيان ڪيان، منهنجي اما نياڻي منهنجي ڀيڻ گهر جي اندر تياري ڪئي ته مان الله جو حمد بيان ڪيان، الله جو فرض ادا ڪيان، نماز پڙهان، سجدو ڪيان، رب کي عرض ڪيان، رب جي در تي دعا گهران. الله پاڪ جا ملائڪ جيڪي آهن ان ٽيم تي دفتر ڏيندا وٺندا آهن. اچي ٿو روايت جي اندر ته هڪڙا دفتر وٺڻ وارا، ٻيا رات جا دفتر ڏيڻ وارا ڏينهن وارن کي اهي چارئي هڪ ٻئي کي چوندا آهن، اچو، اهي جيڪي الله جا ٻانها الله جو سڏ ٻڌي مرد عورتون الله جي فرض جا تياري ڪن ٿا، اچو ته اڳ ۾ انهن جي لاء رب کان بخشش جي دعا گهرون، پوء ٿا دفتر هڪ ٻئي کي ڏيون. يعني تون الله جي عبادت زمين تي ڪر، تنهنجي لاء فرشتا رب کي دعا ٿا عرض ٿا ڪن ته منهنجا الله انهن ٻانهن کي معاف ڪر، ربنا وسعت ڪل شيء رحمة. الله پاڪ فرمايو، هو الذي يصلي عليڪم وملائڪته ليخرجڪم من الظلمات الي النور وڪان بالمؤمنين رحيما. الله پاڪ فرمائي جڏهن ٻانها مان الله کي ياد ڪندين، منهنجي پاڪائي بيان ڪندين، الله فرمائي ٿو مان به رحمت موڪليندومانء ۽ منهنجا ملائڪ به تو تي رحمتون موڪليندا. يصلي عليڪم وملائڪته ٻولي نماز جي ڪري، ان روزي جي ڪري، تلاوت جي ڪري، ذڪر اذڪار ڪرڻ جي ڪري ليخرجڪم من الظلمات الي النور الله پاڪ فرمايو ته اوندهه مان ڪڍي توکي روشنائي ۾ آڻيندس، اها نماز توکي گناهن مان ڪڍي نيڪي ۾ آڻيندي، اها تلاوت توکي گناهن مان ڪڍي نيڪي ۾ آڻيندي، ذڪر اذڪار توکي گناهن کان روڪي نيڪي ۾ آڻيندو، ليخرجڪم من الظلمات الي النور اوندهه مان نڪري تون اسلام جي روشنائي ۾ ايندين. وڪان بالمؤمن رحيما الله ايمان وارن جي مٿان ڏاڍو مهربان آهي. ڪيئن؟ جڏهن ايمان آڻي ڪري ٻانهو در تي اچي ٿو نه، ڪيڏو به گنهگار آ رڳو هٿ کڻي اکين مان لڙڪ وهائي ٿو، الله ساري زندگي جا گناهه معاف ٿو ڪري ڇڏي. فرمايو محبوب مصطفيٰ صلعم. ٻن قطرن تي جهنم جي باهه حرام آ. هڪ اها اک جيڪا الله جي خوف جي ڪري اکين مان پاڻي هاري ٿي. ٻيو جيڪو الله جي دين خاطر الله جي رستي ۾ خون وهائي ٿو. انهي ٻنهي قطرن تي الله جهنم جي باهه حرام ڪري ڇڏي. تحيتهم يوم يلقونه سلام. الله پاڪ فرمايو، توهان جي مٿان مان الله جا ملائڪ به توهان جي مٿان رحمتون موڪليندا، مان الله موڪليان ٿو، ايمان وارن جي مٿان مان رب ڏاڍو مهربان آ. الله فرمائي جڏهن فاني جهان کي ڇڏيندين تنهنجي سهڻي کيڪار ڪرائي. تحيتهم يوم يلقونه سلام. فرمائي جڏهن فاني جهان کي ڇڏيندين، ان گهر کي ڇڏيندين، مٽن مائٽن عزيزن قريبن کي ڇڏيندين، ان وقت نوراني ملائڪن سان تنهنجي سهڻي کيڪار ٿيندي. سهڻي کيڪار. انشاء الله زندگي رهي ته پوء ان موضوع تي پوء ڳالهائبو، ڇو ته نماز جو وقت جي تقاضا آهي. دعا آهي ته الله پاڪ توهان اسان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. کيڪار اها سڪرات واري وقت الله جا رحمت جا ملائڪ ايندا. قبر جي اندر ان جي قبر روشن ٿيندي. قيامت جي ڏهاڙي جڏهن اٿندو، الله جا ملائڪ سڏي چوندا، هيڏي آ تنهنجو رب توکان راضي ٿيندو. جڏهن اهو دنيا کي ڇڏيندو ته الله پاڪ فرمائي ٿو، ان جي روح جي لاء مان آسمان جا ست ئي دروازا کولرائي ٿو ڇڏيان. انشاء الله تفصيل تي بيان پوء ٿيندو. مون کي توهان ڄاڻو سڃاڻو ته مان اڄ تڪ منهنجي زندگي ڪم سي ڪم هن وقت منهنجي 73 سال عمر. الله پاڪ مون کي 30 سالن جي عمر کان الله پاڪ مون کان هي دين جو ڪم ورتو. اڄ مان اڄ تڪ.